السلام علیکم دوستو، کیا حال چال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ندیم، تساں یوٹیوب چینل تے پئے برمانی بادشاہ۔ دوستو، ساݙی ول اڄ ہک دفعہ بھائی دی خدمت وچ حاضر تھی ڳئے، تنویر بھائی کولوں۔ تے اساں ہک ٻہوں دردناک غزل سݨدے ہیں۔ تے تنویر بھائی اپݨے الفاظ سب ݙسیسن کہ تنویر بھائی، کہاݨی ہے کہ ہک دوست دا محبوب رس ویندے تے ول او سوچ سوچ کے پریشان ہوندے تے او کیا سوچیندا رہسی، تساں ساکوں اپݨے الفاظ ݙسیسو۔ ساری رات سوچینداں کیا بݨسی، کݙاں وارث لاش دا بݨسی۔ ساری رات سوچینداں کیا بݨسی، واہ واہ۔ کݙاں وارث لاش دا بݨسی۔ جیڑھے لا ڳئے ݙکھ توں ݙکھیاں کوں، تیݙے پیار پریت دے بکھیاں۔ واہ واہ۔ میݙا جانیاں تیݙے ہجر دے وچ، واہ واہ۔ میݙا سینہ سڑ سڑ بھا بݨسی۔ ساری رات سوچینداں کیا بݨسی، کݙاں وارث لاش دا بݨسی۔ واہ واہ۔ اوکوں آکھی منہ تے رت نیری، تیکوں سانول ساݙی مونجھ نیری۔ میکوں رت ہے روز روایا تے، میکوں رت ہے روز روایا، رل موئیں دا ڈھول دوا بݨسی۔ واہ واہ۔ ساری رات سوچینداں کیا بݨسی، کݙاں وارث لاش دا بݨسی۔ شہباز میݙی محشر پچھساں، میں قسمیں نہ کوئی ڳل بھلساں۔ میکوں رت ہے روز روایا تیں، واہ واہ۔ میݙا منصف آپ خدا بݨسی۔ ساری رات سوچینداں کیا بݨسی، کݙاں وارث لاش دا بݨسی۔ واہ واہ، تنویر بھائی حیاتی ہووی، حقیقت ٻہوں مزہ آ ڳئے۔ واقعی میں سوچیندا رہیا ہوسی کہ جیویں تنویر بھائی اپݨے الفاظ وچ بیان کیتے، ٻہوں زیادہ شکر گزار ہے تنویر بھائی دے۔ تے تنویر بھائی the link میں ڈسکرپشن وچ ݙے ݙیساں، انہاں دے چینل کوں ضرور سبسکرائب کریسو، انہاں دی سپورٹ کریسو۔ ٻہوں ہی اچھے اور ٻہوں ہی خوبصورت شعر اپݨے الفاظ وچ تہاݙے سامݨے غزلاں وی پیش کریندے رہسن، ݙوہڑے وی ماشاءاللہ کافی اچھے انہاں دے چینل تے گانے وغیرہ اپلوڈ تھیندے رہندے ہن، اپݨے ذاتی ہوندے ہن۔ انشاءاللہ تنویر بھائی دی ٻہوں زیادہ سپورٹ کریسو۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ ول نیکسٹ ویڈیو وچ ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔